السلام علیکم ناظرین، میں آپ کا میزبان چوہدری صبر شراز۔ اس ٹائم جیہڑا ناظرین ویڈیو دسی رہے ہاں، بہت زیادہ ناظرین تکی سکنے ہو، بکریاں جیہڑیاں سڑکے بیٹھیاں رہنیاں۔ اللہ نہ کرے ناظرین، کوئی موٹر سائیکل تیز یا کار تیز گزارنے نی وجہ تو ناظرین انہاں بکریاں کی لگی وی سکنی ہے۔ ناظرین، ظاہر ہے کہ جب بکریاں بندیاں شوقا رکھیاں ہونیاں، کہ تے غریب بندے ہونے آں، ظاہر ہے انہاں روزی نا ذریعہ ایہہ ہونا ہے۔ جس ٹائم ناظرین کوئی ایکسیڈنٹ کری نسی لا جاسی، ظاہر ہے بکری تے مری جاسی، پتہ نہیں لگن لگا کس ماری ہے۔ لہذا میں گزارش کرنا کہ بکریاں لگیاں نہ چھوڑیا کراں۔ بیسیکل ناظرین تکی سکنے سڑک نے کنارے وچ آں کہ بندے جے چور ہونے، او لپڑی کے بھی نہیں کھڑنے آں۔ تے میں سبھے ایہہ گزارش کرنا کہ اپنے جانوراں نی خود حفاظت کراں تاکہ نقصان نہ ہوئے۔ جزاک اللہ۔